سلام عمنا لهم مدمنا ببريزيدنت سياسة فرق تجمير زبال زلو بإرترا لجن عقم سبن تواريد زلو مسارحتاتن سرعة محذران كمون أمونغوس تفرالي أكلات زلو صدق يقولون يرى بحرينا ندلي ولن حنشاب ودمنا ندلي ولو كراي بسطهم قبل يولو اي كونن واننتنا ندلي ولو بك اتو هايلو ارتايانو تشويدم شاو تشويدم كمزي امثال بقول زخونه سبونا زتحز سمعينا يلو زي ما قالتون حدش حبريتات يزلكم قريب له كسع موداتاز فيديو حبركم مصنحو كلنا لايكم غارن جمرو نقصل الشيف توتاتاتلتي قدما فيديو اسكي بارغان جمر بزلو كنتات حد ملسات اندهبا يزركب زلو زمحرام ميديا أو يحمل كعا وانا أساساي خوين تلا أخي مكان بدنا مقرب إيو خوينو على سمرة بيت منقسي بك أتو هايلو إرتايانو تشويدم شاو تشويدم كم زي أمثال بقول له خنا سبونا زتحس سمعينا يلو سراو سمعي دايف إيشاس تشوّد لا زي أيها نقرأك تحي عينك بقول لي عدد مرح 130 مليون مرح بنا ذات حزب قولوا السبقة يقولنا له حدش نقدر تخفيتي له تحقوا شو إننا نحقوا زي له بك أبرك حزوياني أمدر بيش زي له كم زي عين السمن إحنا مطيس حتى ما ينفع عزتهم زرير خيدس زعيدس بك تم ساعات حرق سلام حشان نايدس خلوا خلوا كم ساعات مثلا بك أمون إحنا إنا نطف نيرنا ماردي بك خمزي يس مقلل فانا سبر خيمين عيلم نعم شويدو بام لك دفع أنا كنت شوار مخانو ولون أفتقراي أبزي أمطري بك أتقرايش موتر يعيل بامطري بك إثيوبيا واقع يولاني لبا كندوزي إذا أكل كحيلو تايزو كندوزي أكل مخال تايل اللي ويلي شو أنا نحطهم كتادي كارات الطني أول حقيلو أمريكان أوروبان فعب لبا تقول عشان شو عاتن عملت أبطلمات نيرنا يلو تجارب سرقتي يوميلو أيرن مركب سرقهم يوميلو كأ يهو إلنا ما نمخانو شو إنا فتنا أوس مرة خمس درك هذا اللي هو بقى كل نجار خجور الكمية بقى خمسينا وعلنا على جرس بقى بحيل حجنا يوت أنا حنا تفكر يكونن بقى أنا سخ من لسيو حوارا ونقدر نجبرين حوارا وجزء نجبرين زيادة ولا الشيء زعت ولا الشيء وأنت أيجي مقولل سئلوا كل نجار ولا كاس الشيء بكات رح أقول ويانا واقعين ويانا ده أنا على ستكرنا عندي زني بك أنا ويانا ما حيرنا مقعيرة ومسينا بحد هذا إرتايان وتصيت وزي مهانو تزفلت نيرب وتصيتات زيادة تطول نيرب نعمل نسمو ذات رفوة نجر زيادة هذه هو السوي زعبي كاب نبرات هو السوي زعبي حارسك قتلك خلتسب تخسيرك ويتزتك عدلو أنا تخلى خلتسب كسير حارسب الحرط شو تزتف زي السبب سبندي كل خسارة نعم بزخنا جن بتنا شاون ورا مقط تمرحنتني إرتاون تشويدي إلى الحس يعني بقطع نجرك تشويدي إلى الحس بل تقرأي أتراميسو إرترا ذا ترامس مخان إرترا أتراميسو السودان ذا ترامس مخان قصيلو نا سوماليا خيدو بحر تزيهابكي إلو السوماليا منقصي ذا ترامس صراحة أنا من كم ذا ترامس كويس مش كان يوم قلبات أخلي أترامس حيل مخان تزفلت نيرا مسرح خبيدي عيك على المول ونيرا جن شوي لو مي بقى زل اللي خيدو هزوي إرترا علل اللي تعبيلوا دخلنا طاقع بصحين بقر سخعبنا الناس تحزي نديو نيوصع قدات ني إرترا خوينا خسرحية أو قالأتي مطي حزقتها الواقل بتينو كم ما زي ولا جازخ قبر أيه زيناتنا أيو سلذي السبق هذا فلت يوم الله سمون تماهيرهم اللي أمزل إمنة لني تاي قاتمو تاي عينهم شفين وبنيرو تشوي دم شاو أخاطر تخيلن بر الحر هذا عبي حمارس نتجرأ كوك عيلس نمنكسي إرترا بقى سلام يلس دلاي سلام مسيلو كأو تجرأ نعتقد قطعت نمنكسي إرترا سوق الخريقي كأو تسترف حيجو صباحا كنا إرترا تسقط لي أو إرترا خواجة يلس حسب دونك ورا بوليتيكين على الليلة
الشيء فتاتاتلتي كابتن مقطع مالتي بزحلفه كمت نسمع نورنا مالتي بعل باج عدبل يكمون هلا جمداوت يوم بزعبا إيرترا مرسات النهبي مزركب نيرو مالتي بتليك بزعبا عسب ندحر تكافلنا تخينكم تكافلنا تزي كوين خعا تا هاجر كسنو أخمز المتنقاتان كمود ما مالتي إيرترا خمي جيرا كوانا تفلي هاجر كم زغنتون بتشبط من قدي أي فلت النابولي نيرو مالتي كيف زعبا وحر هذا مرسات النهبي هاي لبز الساعات قد سنة نسمعهم نيرو نجر صريحنا هون رأينا شبط زغنة مردات على النايو هانا إيرتراويان قلنا رأيان قدمي ليه حزي بعلوم تم قروابتنا زمسلو والله اتش تقا على ما انساتنا تيولو صقع تقول زغونا قحقت العلد اللي عينت مالتي صقع يولو نيرا بحرينا ندلي ولو نحنشاب ودمينا ندلي ولو كراي بسطو مقبل يولو أي كونن واننتنا ندلي ولو كمزين داول صنيحهم نحنا ددويت ميديا نالواش ددويت وون تسمع سلازنا وركا قدم مصاخا ابن زبحال ابي احمد زغزو بارتي بقلصي اقربوا نير بصحف እኛ ምን ፈልገው ወደብ አይደለም እኛ ምን ፈልገው ኤርትራን ነው ኤርትራይና እንደሊሎም ይሉኒር አብዙለም ቅነ ዝነበረ ናይ በዓል ባጫ ናይ በዓል ባዱላ ማለት ዓሰብ ይዝል ነረባዱላ ኮን ዓሰብ ጥራይ ዓሰብ የኤርትራ ሆኖ ያቅም የወሎ ነው ይልወና ዓፋር ሙሉ ደምሲሱ ከምዚ ዝወል ቀለልቲዮም ነይሮ ሕዚ ባጫ ደበሌ ብግልጺ ኤርትራ ዓሰብ ንኸይትህቢላስ ኤርትራ ክስኡን ዋዮም ዓሰብ ንኸይሁ ኤርትራ ክስኡን ዋዮም ከመይ ከም ዝኸለተ ይንፈልጥን ኢሉ ባጫ ደበሌ እውን በዓል ተዛሪቡላ ሕዚ ከመይ ከም ዝኸለተ ይንፈልጥን ዋ ኤርትራውያን እዮም ዝነብሩላ ከመይ ትኺድ ከምዚ ብየማን ትኺድ ብጸጋም ትኺድ ብዘየግድስ ኤርትራ እኮ ኤርትራውያን እዮም ዝነብሩ ባጫ ደበሌ ይኮነን ፈቂዱ ዝሰዳ ስሩውን ዋላ ቦት ዝብልዎ ዘለዉ መንገዲ እንተሓሲብና እውን ኤርትራ ንኽትከድ ናጽነታ ከተረጋግጽስ ባጫ ወይ ባዱላ ገመዳ በልኺድ ኢሎም መሪቆም ይኮን ክሰድዋ ዘሎ ህዝቢ ኤርትራ እንታይ ይደሊ ይትዋና ነገሩ ነይሩ ሕዚ ተፈተወ ተጸለ ኤርትራ በኃይል ክነምልሳ ኢና ያብለካሎ ባጫ እንኳን አሰብ ቀርቶ እነሱም ህጋዊ በሆነ መንገድ አይደለም የሄዱት። ለዚህ አሰብን አስቀራለሁ ብለት ይጠፋል። ምክንያቱም በውጊያ አንሄድም፣ ሰላማዊ በሆነ መንገድ እንሄዳለን። ከዚህ የተነሳ አሁን ጉዳዩ ኢትዮጵያን በማመስ ኤርትራ በሰላም ትኖራለች የሚል ፖሊሲ ነው ያላቸው። ይሄ የሞኞች ፖሊሲ። አንተ የሰው ቤት እየበጠበጥክ አንተ በሰላም አትኖርም። ሰውን ሰላም አሳጥተህ አንተ ሰላም ልትኖር አትችልም። ስለዚህ መስታወት ቤት ውስጥ ቆመ ሌላ ሰው ላይ ድንጋይ መወርወር ምን ሊያመጣ እንደሚችል ይታወቃልና ሰው የኢትዮጵያ የባህር በር ማግኘት ጉዳይ ምንም ጥርጥር የለም። ህዝብ ሳይወያይበት አፋሪም ሳይማከርበት እዚ ወደ ዓፋሪ ትናይ ባጫ ሰምዒኻ ያለኻ ኦልሬዲ ኤርትራውን ከመይ ከም ዝኸደተ ዝፍለጥ ነገር የለን ሕዚ ኤርትራውን ክነምልሳ ኢና እዩ ባይዘ ወይ እንታይ ሪኦም እዮም ከምኡ ዝብሉ ዘለዉ ዝብል ናፍቲ ናይ ቀጠናዊ ዝኾነ ዘዋዊ ዝኾነ መረዳእታና ክወስደና እንዲሁ እዚ ከዓ ወዲ ዓፋር እዩ ምስኪ ናይ ወዲ ዓፋር ዓሰብ ናይ ወሎ እንዳተባሃለ ዓፋር እንተይተዘራረበሉ ኢትዮጵያ ዘይተዘራረበትሉ ንምንታይ ኮይኑ ይብል ንምንታይ ኮይኑ ይብል ራእዩ ኢኻ ሕዚ ንኸይድ እሞ ናይ ዝወዲ እዚ ሰምዑለይ ብጣዕሚ ዝሕዝኑ ከምዚ ዝበሉ ከመይ ገይሮም ከም ዝገዝእዎም እንታይ ከፊሎም ከም ዝገዝእዎም አይፈልጥና። ሁለት ዘመዳሞች ከጫካ ወጣው በስጦታ የተሰጡት ስም الشوف تاتقاتلتي بزعبا تግራይ ኣብዚ 3-4 ዓመት ብዙሕ ነገር ተባይሉ እዩ ኣብ 3-4 ዓመት ትግራዋይ ብዙሕ ነገር በፂሕ ወይ ኣብዚ ሰዓት ከዓ ማለት እዩ ሓደ ሰባት ወፂም ከም በሓድሽ እንዳሰበኺዮም ዝርከብ ዘለዉ ትግራዋይ ንምጥቃዕ ማለት እዩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ እንታይ ዝባሃል ዘሎ ዝብል እስኪ ቀፂልና ንስማዮ የተሐድሽ ጥፋት ሰሜን አካባቢ የሚሰራ አጋንንታዊ ኃይል የትም ቦታ የለም። የተሐድሽ ጄኖሳይድ ፊልም አክተሮች፣ ዘፋኞች ወደ ሰሜን የሚሄዱት ምን የሚጎበኝ ቦታ ጠፋኝ ሀገር ኧረ እየተዋወቅን እኛ አይናችን የተከፈተ ሰዎች ነን። እዛ ጀመረ ሞክፍጸም ዘለዎ ጥፋት ህዝብ ትግራይ በፓስተራት ናይ ብልጽግና እንደገና ይዝረባሉ። እስክንርአዮ
ሰሜን አካባቢ የሚሰራ አጋንንታዊ ኃይል የትም ቦታ የለም። አገሪቱን ስለሚወዱ ሌላ የሚጎበኝ ቦታ የለም። ቀጥታ መጥተው ፊልም አክተሮች፣ ዘፋኞች ወደ ሰሜን የሚሄዱት ምን የሚጎበኝ ቦታ ጠፋኝ ሀገር? ኧረ እየተዋወቅን እኛ አይናችን የተከፈተ ሰዎች ነን። እዛ ቦታ የሚሄዱት ይኸው ቃል ኪዳን ማደሻ ስፍራ ስለሆነ አንዱ እምበኣር ከም ዝረኣኹሞ እዩ አብይ አሕመድ ኣብ ሰሜን ዓብይ ናይ ሰይጣን ገበል ኣሎ እዚ ምስ ዝጠፍኡ ኢትዮጵያ እንደገና ክትብልጽግ ናብቲ ንሕና ዝደለናዮ ፍጹም ሰላምን ረሃዋን ብልጽግናን ክትምለስ ዝብል ስብከት ክሰብኩ ጀሚሮም ኣለዉ እዚ ኸዓ እቲ ቅድሚ ሕጂ ዝገብርዎ ዝነበረ ዝቐጸልዎ ዘሎን ብሕጂ ኸዓ ክፍጽምዎ ዝደልይዎ ዝነበረ ነገር እዩ በዓል ዮናታን ኣክሊሉን ካልኦት ፓስተራት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ናይ አብይ አሕመድ ደገፍቲ ኮይኖም ዕንወት ህዝቢ ትግራይ ከመይ ገይሮም የሳልጡ ከም ዝነበሩ ንዝክሮ ዝሓቂ እዩ ሕጂ ኸዓ ሰሜን ይበሃል ኣሎ ሰሜን ክበሃል ከሎ ትግራይ ኤርትራ እዩ ካልኦ ሓንቲ ክብልዎ ኣይክእልን እየ ስለዚ ኣብዚ እዋን እዚ ዝኾነ ትግራዋይ ዝኾነ ኤርትራዊ ኣብ ጎኒ ብልጽግና ክኸውን እየ ዝብል እንተደኣ ኣሎ ጸላኢ ህዝቡ ጸላኢ ሕብረተሰቡን ክብርታቱን ባህሉን ሃይማኖትን ከም ዝኾነ ጥራይ ዝፈልጥ ራእዩ ሰሜን ከዓኑ እናተባሃለ ፓስተራት ክሰብኩ ከለዉ ኸዓ እታ ንተጋሩ ሃገር ክትኮኑ ተደሊኹም ሓጽበሉ ጽርግፍ በሉ ኪዱ ጥፍኡ ትብል አዳነች አበቤ ኸዓ ንዝተወሰኑ ሰባት ገዛ ሰሪሓ እናሃበት ኢዳ ከም ዝሳለሙዋ ትገብር ኣላ ከምዚ እዩ ዘሎ ትወረ ኣብ ስልጣን ስጋብ ዘለው ንሶም ከምዚ ዓይነት ስቃይ ህዝቢ ኤርትራን ስቃይ ህዝቢ ትግራይን ክቋርጽ ከይተሓስብዎ እሺ ፍታታታልቲ ናፍቲ ዋና ሓበሬታና ክንሰግር ከለና ኣብዚ ሰዓት ብጣዕሚ ዘራረብ ዘሎ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ከም ዝፍለጥ ማለት እዩ ኣብ ሶምናት ዜና ሃገራት ይገይሽ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ማለት እዩ ሓንቲ ካብተን ዝገይሸለን ከም ትፍለጥ ድማ ሳዑዲ ዓረብያ ማለት እዩ ሳዑዲ ዓረብያ ከይዱ ከዓ ብዛዕባ ባሕርን ከምኡን ብዛዕባ ንኤርትራ ዝኾን ምዕባለታት ሓደሽ ከም ዘሎ እንዳተሓበረ ይዝርከብ ዓባ ኣብ ክልቲአን ሃገራት ዝግበር ናይ ንግዳዊ ለውጥን ከምኡን ኣብ አፍሪካ ክጠቅም ዝኽእል ነገራት ማለት ዘራረቡ ይንዝርከብ ዘለው ድማ እዚ ካብቶም ሓደ ዘራረቱ ዘለው ከዚ ማሕበራዊ ሚድያ እስከ ቀፂልና ንስማዮ ልጅን ዓቕሚ ሰብን ተዋዲድ ዘሎ መሳርሕታትን ስርዓተ ምሕደራን ከምኡውን ኣብ መንጎ ዝተፈላለዩ ኣካላት ዘሎ ናይ ስራሕ ምትእስሳር ዘብርህ ስእላዊ መግለጺ ኣቕሪቦም ኣብዚ መዳይ እዚ ምስ መንግስቲ ኤርትራ ብሽርክ ስራሕ ዘለዎም ድልየት ድሕሪ ምርግጋዝ ነዚ ዝድግፍ ምዕባል ዓቕሚ ሰብን ምስግጋር ቴክኖሎጂን ዘጠቓልል ውጥን ከም ዘለዎም ብምግላጽ ንዑደት ፕሬዚደንት ኢሳያስ ከምኡውን ንርኢትኡን ሃናፂ ሓሳባቱን ዓብዪ ግምት ከም ዝህብዎ ኣነጺሮም ፕሬዚደንት ኢሳያስ ብወገኑ እቲ ዑደት ተበፂሑ ንዘሎ ምዕባልን ምዕዛብን እንታይ ክግበር ከም ዝከኣል ንምዝራብን ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከባ ወደባት ንሓበራዊ ልምዓትን ብልጽግናን ዞባዊ ርግኣትን ከገልግላ ምእንቲ ርኢቶ ኤርትራ እቲ ዝግበር ወፍሪ ካብ ኣብ ምውድዳር ኣብ ምምላእ ከተኩር ካብ ናይ ጸቢብ ዞባዊ ዕዳጋታት ድማ ናብ ኣህጉራዊ ዕዳጋታት ዝጠመተ ክኸውን ዝብል ከም ዝኾነ ኣገንዚቡ ኣብ ወደባት ዝግበር ወፍርን ምትሕጋዝን ካብ ብፖለቲከኛታት ብኽኢላታት ክምራሕ ከም ዝግባእ ብምዝኻር ድማ ኣብዚ መዳይ እዚ ኣብ መንጎ ወደባት ኤርትራን ስዑድያን ዝህሉ ምትሕጋዝ ኪኖ ምሃብ ኣገልግሎትን ክልተኣዊ ቁጠባዊ ረብሓን ኣብ ምስግጋር ፍልጠትን ምርግጋጽ ኩሉ መዳዊ ሓበራዊ ምዕባልን ዞባዊ ምትእስሳርን ከተኩር ከም ዝግባእ ኣስሚሩ ኣለዉ ቀዳምነታት ኤርትራ ኣብ ምምዕባል ወደባት ብምብራህ ድማ ኣብ ሓፈሻዊ መርሓ ጎደና ንምስምማዕ ቀጻሊ ርክባትን ምምኻርን ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ መወዳእታ ፕሬዚደንት ኢሳያስ ብመኻይን እናተዘዋወረ ነቲ ወደብ ብሓፈሻ ንተርሚናል ኮንቴይነራት ድማ ብፍላይ ተዓዚቡ 13 ታሕሳስ ኣብ ሪያድን ጅዳን ዝገበሮ ኣተኩሮ ማሕከማት ዜና ስሒቡ ዝቐነየ ናይ ስራሕ ምብጻሕ ዘካየዶ ርክባትን ዝበጽሐ ልምዓታዊ ትካላትን ነቲ ዝምድና ናብ ሓድሽ ምዕራፍ ዘሰጋግር ኣገዳስን ንጉስ ኻልድ ኣብ ዝኣተወሉ ኣሚር መሐመድ ቢን ዓብድራሕማን አልስዑድ ምክትል ኣሚር ዞባ ሪያድ ብፈጻሚት ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ላምታን ተቐቢልዎ
شفت تاتلتي كم تسمع زلهم بريدان سياسة فرقي أبدا الساعة غير وزغني منقشة مالتي أبناي كلتي إن هاجرات أب السعود عربيا إيرترا حدش نجر كم زلون نتحبر إذا كم زلوا كلتي إن بزعبا دوبات نقدنكم مستفل علي ناي سلامة وزوان مفتار كم زغنا نتحبر إذا كم زلوا أشمرك عبيتنا لهم زنبرة حبريتها تزيو من كالتو نير ما قد قلب حدش حبريتها عن رهب قد مزفيديز مصعم كلهم لايكم غير كيترسعوا سسنا يتصبوا يسمعنا